ڪراچيء مان فرار ٿي لاهور پهچي ظهير احمد سان پسند جي شادي ڪندڙ دعا زهرا جي نڪاح جي وڊيو وائرل ٿي وئي آهي. ٻنهي جي نڪاح جي وڊيو ۾ کين نڪاح خوان سامهون هڪ ٻئي کي قبول قبول ڪندي ڏسي ۽ ٻڌي سگهجي ٿو. وڊيو ۾ ٻيا ماڻهو نظر نه پيا اچن جڏهن ته نڪاح پڙهائيندڙ جو آواز چٽو ٻڌڻ ۾ اچي ٿو. وڊيو ۾ دعا زهرا ۽ ظهير احمد خوش نظر اچن ٿا ۽ ان مان اشارو ملي ٿو ته ٻئي ڪنهن به زبردستي کان سواء مرضيء سان نڪاح ڪري رهيا آهن. وڊيو مان خبر پوي ٿي ته ظهير احمد نڪاح ۾ 50,000 رپيا حق مهر به ادا ڪيو. نڪاح واري اها وڊيو اهڙي وقت ۾ وائرل ٿي آهي جڏهن تازو دعا زهرا جي عمر جي حوالي سان ميڊيڪل بورڊ جي نئين رپورٽ سامهون آئي هئي. رپورٽ ۾ دعا زهرا جي وڌ کان وڌ عمر 15 کان 16 سال ٻڌائي وئي هئي. سيد مهدي علي ڪاظمي آپ ڪا نڪاح منير احمد ڪي بيٽي ظهير احمد ڪي ساٿ بولي 50,000 روپيه حق مهر شرعي تمام شريڪون ڪي سامني آپ ڪا نڪاح ظهير احمد ڪي ساٿ پڙها ديا آپ ڪو قبول هي بيٽا قبول هي قبول هي ظهير احمد ولد منير احمد آپ ڪا نڪاح سيد مهدي علي ڪاظمي ڪي بيٽي دعا زهرا ڪاظمي ڪي ساٿ بولي 50,000 روپيه حق مهر شرعي تمام شريڪون ڪي سامني آپ ڪا نڪاح دعا زهرا ڪاظمي ڪي ساٿ پڙها ديا آپ ڪو قبول هي قبول قبول هي قبول قبول هي قبول. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.